فانكل إيري ميديا سلام تخاطلتي مدبات فانكل إيري ميديا كما يتحضروا نلوم ربوع حموشتن حاسة بقدام يتحسوا مدبات قريبا لخو نمكتالكم بخبري عدم سناي مكتال كبرات تخاطلتي بتي قدام ينريو اقداس زعبا مس انفلم سراوي تግራይ حدش حبريتان مجلت انزرغح يركبالو እዚ زرغح وزركب زلو مجلتيታት ኣብ ልዕሊ ስርዓት ብልጽግናን ሰራዊቱን ንዝወረደ ዓበይቲ ክሳራታት እቲ ስርዓት ዝገብሮ ዘሎ ሓድሽ ምድላዋትን ብወገን ሰራዊትን ህዝብን ትግራይ ነቲ ክመጽእ ዝኽእል ወራራት ተገይሩ ዝረክብ ዘሎ ምድላዋት ዝምልከትዩ ቀጥታ እናባኹም ከብሎ ሓይሊ ምክልኻለ ትግራይ ዝተዋሃበ እዋናዊ ሓበሬታ عصوب سراويت سرعات بلصقنا مس عطوات محمد حمدان دغالون ارسيف كابزي تفلاليو كبابتات باسقداد زاكبوم ملشاتاتن كالوت عطواتن حيزو بعلت 25 ورحي حمله 2018 عام تمرت اب زوبا معراب تግራይ بانفد شرارينا اب لعلي سراويتنا متنه سفيح مدقعتي مخفاتو بوانو بمنግስት ትግራይ መግለጺ ከምዝ ተዋሃበ ይዝከር አብትቦታ ዝነበረ ሰራዊትና ነቲ በወገን ዕሱብ ሰራዊት ብልጽግና ዝተኸፈተሉ መጥቃዕትታት በመስተንክራዊ ጀግንነትን ጽንዓትን ተዋጊኡ በመምካት ኣብ ልዕሊ ዕሱብ ሰራዊትን መሻርክቱን ሰፍ ዘይብል ኪሳራ ብጽሑን በአሽሓት ዝቁጸሩ ሞትን ቁስሉን በመግባር ካብ ሕሞራ ክሳብ ጎንደር ኣብ ዘለዋ ትካላት ጥዕና ብውጋት ዝተጨናነቃሉ ኩነታት ተፈጢሩ እዩ ሕዝውን ኣብ ዝኸባቢ ዝርከበ ሰራዊትና እቲ ልሙድ ናይ ዓወትን ጀግንነትን ታሪኽ ፈጺሙ ንቐጻሊ ተልኽኡን ዝበለጽ ዓወትን رجاز قمنون أكمامتون أمعراريو دلو كويني ركب بوغن جنسايدا وسرعات بلصقنا نتيز قطمو زي قمتون زي تتصبيون سعرات نمشفان زي تفلالي نحاسوتن مدنقاراتن ورتات بمنزح كلهم ميلاتات بروبوغاندا تتقيموم نتين ترفي سعرات عاوة مزقيو زي فل سراويتو مورال نمسقانن هزبي إثيوبيان محبرسب عالم نمدنقارن انداز عاري ركب كوينو قنا كاب مجمرتو مرالو زيتسابر سراويتو بزي نحاسوت عاوت كيصقنو كم زي يخل قهدي يخون اللوم زي كم زين دهالوم اتي جونسايداو سرعات بلصقنا نتي كاب مجمريا جميرو زحانصصو حزب تግራይ ናይ ምጽናት ዕላምኡ ስለዘይ ተሳኻም ሕዝውን ሙሉእ ሰራዊቱን አጽዋሩን እጓዓዒዙ ኣብ ኩሎም መዋስንቲ ከባቢታት ትግራይ ኣኪብዎም ይርከብ ስለዝኾነ ዳግማይ ኩናት ጽንተት ንምጅማር ኣብ ዘኽእሎ ድልውነት ከም ዘሎ በብ ከባቢኡ ኣብ መሬት ዝረአዩ ዘሎ ምልክታት መረጋገጽ ሓቅታት እዮም ሕዝውን እንተኾነ ነዚ ናይ ጆኖሳይዳዊ ስርዓት ብልጽግና ዕላማን ትልምን ከምቲ ዝሓለፈ ብናይ ህዝብናን ሰራዊትናን ጥሙር ቅልጽ መኪትና ከም ዘፍሸልናዮ ለምውን እቲ ነዳግማይ ኩናት ጽንተት ከኣቱ ዝህንደድ ዘሎ ጆኖሳይዳዊ ስርዓት ብልጽግና ዕላምኡ ንምብርዓን መላእ ህዝብናን ሰራዊት ትግራይን ኣብ ዝልዓለ ሞራልን ድልውነት ከም ዘሎ ጥራሕ ዘይኮነስ ከምቲ ልሙድ ነቲ ዕሱብ ሰራዊት ስርዓት ብልጽግና ብጅግንነትን ጽንዓትን ብምድምሳስ ባግን ድሌትን ኩሎም ደመኛታት ጸላቶም ኪኑ ህልውኑ ከም ዘረጋግጽ ንፈታውን ጸላእን ክነፍልጥ ንፈቱ ዘበት ንብሔራዊ ብርሰት ክብርን ሞጎስን ሰማዕታትና ካብ ማእኸል መራርሓ ሓይል ምክልኻል ትግራይ ሓምለ 28 2018 ዓመተ ምህረት መቐለ ትግራይ كبرات تخاطلتي إذا كنتات كم زكنكتاتلون كنعزون زتنحنايو سرعات بلصقنا نتا أشررينا معراب تግራይን زقاتمو عبيت سعرتات نمدباس حجون أبنا شلب قلب كنتات أتير كبالو نتا وزنبرة وتهدرو أزازي بكالو وتهدرو أزازي كم زتكو أبنا احتمال زيناتات نباخم أغربنا يرنا بيتو ساقي ناي سرعات بلصقنا أو زتساتفو كفلات سراويتن زتدمسوسون كالا حبريتاتات زوتلو بمسرة زي وجه جركب زول حبريتا كورات جونوسايدر أبي أحمد 400 حدن 400 كلتن ملؤ بملؤاتين كابكور 400 حدن كفل سراويت 54 56 بجيغنا سراويت تግራይ ملؤ بملؤ تدمسيسن كابكور 400 كلتن كفلات سراويت 24 ستاف أولاتهم تريم تريفهم زترفو نورار زموت سوات بملؤ رغيفهم يوم زتدمسسا كفلات سراويت متكات أب محساب أبلوغد زنبرت كفل سراويت 50 أب حلاقين زنبرت كفل سراويت 115 نابتو وتا توزعين اللوا
እዚ ካላ ሓበሬታ ብወገን ሰራዊት ትግራይ ነትን ስርዓት ብልጽግና ኣባይታ ኣጋጢሞ ዝርከብ ዘሎ ዓበይቲ ስዕረታትን ተደምሲሰን ዝረከባ ዘለዋ ክፍላተ ሰራዊትን ዝወፀ ሓድሽ ሓበሬታ እዩ። ብልጽግና ሕጂውን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይን ክልል ትግራይን ኩናት ንምኽፋት ብወገን ደቡብ ትግራይን ምስ ክልል ዓፋር ናብ ዘዋስን ከባቢታት ሓያል ዝኾነ ወተሃደራዊ ምንቅስቃሳት የካይድ ኣሎ። ትማሊ ኣብ ሰፊሕ ከባቢታት መሬት ትግራይ ናይ ድሮንን ነፈርቲ ኩናትን ምዝንባይ ተግባራት ከም ዝተራየውን ካብ ትግራይ ሓበሬታታት ተላይኹ ነይሩ። كبرى تغطلتي نابتي كالاين رجعبا مس نسجر أفني عشل مرحيتي بيازخنة باجع دبله أب كيني أب مقان هدف تف مبال كتيلو يركبالو باجع دبله أب زج حلف معلتات نتا أب تجراي زي كيركينات أنا كمرحي أب حج روان كتما مقالة كن قطعترينا مقالة رايجي كونجن كينو مقالة كن كتلينا بمبال بغتتا نافذ بن منجسن إيرترا فقراتات كسمع تراي نيرو باجع دبله نا BBC قام حرنيا بمغرب أنصار سرعات بالتجنان منجس نايت هاجر كيناتن قطماتن زي كايد زلو فانون جنبار حرنوت أورمون 4 كيلو كاتو ايكلونيوم 4 كيلو تغفيتلو نعوتو الكايوم كاتو ايكلونيوم ازوم عدقات حايلتات علامان رأن زبهال يبلومن جنزب انتداد اليوم منجسي إثيوبيا جنزب هيبو نزوم سبات زيوم ناوشتو كاتو مالو أمر رجا كمزت ترقاقته حزبي إثيوبيا نابي أحمدن سرعات بالتجناني مريض كبليو باجا دبله حمامو ناب قدام أو توزر كبزلو باجا دبله أبز مس BBC قانقو محرنيا غير وزر كبزلو علال بسجتو كابغتو فوتوم كحاوي كالن باجا دبله يخونو كالوت وتهدران أزستي نشرعات بالتجنا نفانون جنبار حرموت أورومن زملكت جيغا حبريتاتات كابزهو نويح عمتات أو تيري ركب سرعات بالتجنا أب كل الأمحرة زكايدو زلو حيال كينات فانو ناب أديس آبان 4 كيلون نقيبتيحو باجا دبليخا بقمتالو فانون جنبار حرموت أورومن 4 كيلو أوتوبيل كايم آياتوني موبالو حادة كابتي زقرن بحرياتون تقباراتونيو سراويت نايت هاجر قلت يوم عدقوات حيلتات ناب أديس آبان 4 كيلون كيبتحو يشافا جفون عقلو ميتوبون باجا دبليخا زيكون حبريتان دراماتاتن يسرح إذا حتى الفيديو نابخم كبلاي نكتاتلا ግልጽ የሆነ ነገር ልንገር 4 ኪሎ ሰው የለም ቢባል አንዳቸውም 4 ኪሎ መቶ አይዙ ፋኖ ይሁን ኦላ አይመጡም በጭራሽ ምንና አይመጡም ካፓሲቲም የላቸውም መቶ የሚያደርጉት ነገር የለም ምን ያደርጋል እስኪ ማን ነው የሚመጣው ዘመነ ካሴ ነው የሚመጣው ማን ነው መቶ 4 ኪሎ ገብቶ ኑ 4 ኪሎ ክፍት ነው ብትላቸው አይመጡም ስለዚህ ይሄ ይቅር በቃ ገንዘብ ከፈለጉ ከመንግስት ጋር ተደራድረው ይስጣቸው መንግስት ገንዘብ ከሆነ የሚፈልጉት አለበለዚያ የህዝብ ጥያቄ መመለስ ከሆነ የህዝቡ ተውኝ ያለኮ በምርጫው ይተውት ሰላም እናምጣ كبرى تغطلتي إذا كنتات ناي باجا دبله كم زكن كتاتلون كن عزبون زتان حنايز مثل ناي سرعات بالتجنا وتهدروين أزستي أمباسادرات بعلو تعيش المرحي نامر رقبيتات ممتا زرنز حنا نبعو ملقصوم يفن ولو إذا ناي باجا دبله وتجرك جلو كم زعانت حبريتا باجا دبله أمرو تخكل يسرح كم زيله كابز فيديو كن ردان كم فلتن كيلنا لنا بالتجنان وتهدروين أزستون بعابي سرعات أبناي مودات درجات بتيهم نامر رقبتات منتا كعقبو يفتن لو إتا أبايتا زول حقتات جن أنصارناتهم ربحتاتيو زخيد زلو إثيوبيا نعرب رابقات خير وتهدرين أزستان سبي سلطاناتان نامر رقبتات منتا ملقات كتيلهم لو كبرى تغطلتي نابتلسي ناي مودات النور إزعبا مس نسجر فلوي لوخ دونالد ترامب نقودات أفريكان هجرات عربن حجون نعيشل مراحي إثيوبيا أبي أحمدن ني إثيوبيا بعبايا أبقتا تويتر أواردو يركبالو إزو فلوي لوخ أبقتا تويتر أسفير وزركب زل حبريتا أمريكا أبزواكرنا أفريكا سلامن مرقاقان نخمت مس إيرترا قبتي كامون إثيوبيا بحباريات سرح مس إيرترا مس إراو سمومعات بمكياد نغزقون التقن هاجر كتقول
ክወድእ ንዝኾነ ትኹን ሃገር ኣብ ልዕሊያ ፈተነታት ተካይድ ኣሜሪካ ድልየታት ከም ዘይብላ ስትራቴጂ ናይ መንግስቲ ኣሜሪካውን ከምኡ ከም ዘይኮነ ኣሜሪካ ምስ ጎረባብቲ ህዝብታትን ሃገራትን ተሓባቢራ ነባር ሰላምን መረጋን ከተምፅእ ድልየታታ እቲ ምስ ኤርትራ ምስጢራዊ ርክባት ተካይዳላ ተባሂሉ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝወፅእ ዘሎ ሓበሬታታት ካብ ሓቂ ዝረሓቐን ዝኾነ ይኹን ሰብ በዚ ዘርጋሕ ዘሎ ከምዚ ዓይነት ዜናታት ከይደናገር እዩ ፍሉይ ልኡኽ ዶናልድ ትራምፕ ንጉዳያት ኣፍሪካን ሃገራት ዓረብን ብከምዚ ዓይነት መንገዲ ነዚ ሓበሬታታት ዘርጊሑ ዝርከብ ዘሎ ስርዓት ብልፅግናን ኢትዮጵያን ነቲ ኣብ መንጎ ኤርትራን ኣሜሪካን ተጀሚሩ ዝርከብ ዘሎ ሓድሽ ፅምዶን ርክባትን ፍጹም ሕጉሳት ኣይኮኑን ዝሓለፈ መዓልትታትን ፍሉይ ልኡኽ ዶናልድ ትራምፕ ንጉዳያት ኣፍሪካ ነቲ ኣብ ግብፂ ዝተኻየደ ርክባት ኣብ መንጎ ሚኒስትራት ጉዳያት ወፃኢ ናይ ኤርትራ ግብፂ ሶማል ከምኡውን እዚ ፍሉይ ልኡኽ ዝተረኽበሉ ኢትዮጵያ ንምዕራብን ንምኽባብን ንካልእ ሃገር ንምህሳይ ከም ዘይኮነ ተመሳሳሊ መግለፂታት ኣውፂኡ ነይሩ እዩ ሕጂኻ ነቲ ስርዓት ብልፅግና ብመንገዲ እስራኤልን ሕቡራት ኢማራት ዓረብን ኣቢሉ ኣሜሪካ ምስ ኤርትራ ምስጢራዊ ርክባትን ስምምዓትን ብምክያድ ንዓይ ክትሃስን ንዓይ ክትሃርምን ትጓየላ ዝብል ኣውያት እዩ እዚ ፍሉይ ልኡኽ ኣብ ገጻት ትዊተር ብከምዚ ዓይነት መንገዲ ምላሽ ሂቡ ዝርከብ ዝሓለፉ ስርዓታት ኢትዮጵያ ብመንግስቲ ኣሜሪካ ዝተፈላለየ ምሕንቃቕን ምሕብሓብን እዩ ዝካየደሎም ነይሩ እዚ ሕጂ ዘሎ ስርዓት ብልፅግና እውን ተመሳሳሊ ከምኡ ዓይነት ተግባራት እዩ ካብ መንግስቲ ኣሜሪካ ተፀቢዩ ነይሩ ኣብዚ ዞባን ኣብዚ ማያትን ዘሎ ስትራቴጂ ብቆልጡፍ ይቀየራሉ ብዓብዪ እውን ኣሜሪካ ነዚ ነገራት እዚ ክተነበብ ስለ ዝኻለት እያ ምስ ኤርትራ ሓያል ፅምዶ ዲፕሎማሲ ፈጢራ ትርከብ ዘላ እዚ ኣብ መንጎ ኤርትራን ኣሜሪካን ተፈጢሩ ዝርከብ ዘሎ ሓድሽ ፅምዶን ርክባትን ንስርዓት ብልፅግና ሙሉእ ብሙሉእ ካብ ስራሕ ወፃኢ ስለ ዝገብር እዩ እዚ ስርዓት መልቀስ ተታሒዝዎ ዝርከብ ፍሉይ ልኡኽ ዶናልድ ትራምፕ ንጉዳያት ኣፍሪካን ሃገራት ዓረብን ነቲ ስርዓት ብልፅግና ብውሽጢ ውሽጢ ዘቕርቦ ደብዳቤታት ኣብ ገጻት ትዊተር ምምፃእ ንሓፋሽ ዘፍልጠሉ ዘሎ መንገዲ በዚ ኣጋጣሚ ከየመስገናዮ ክንሓልፍ ኣይንደለን ብልፅግና የልቀስ መዳይ ዲፕሎማሲ ቀርኒ ኣፍሪካን ማያት ቀይሕ ባሕርን ከዓ ብቆልጦፍ ይቀየር ኣሎ ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሚድያ ንሎም ኣዳልዩ ዝነበርኩ ቀዳማይ ትሕዝቶ መደባት እዚ ክትከታተልዎ ፅናሕኩም እዩ ዝመስል ነይሩ ኣብ ናይ ምሸት ብካልእ መደባት ክሳብ እንራኸብ ሰላም ወሰናይ ኣብ ዘለኹሞ ብሩኽ መዓልቲ ደቅረይም ፈንቅል ኤሪ ሚድያ